اللي بلايدا صومالي هم حجبين دكتور صوماليان أو أيوة سيروا شو بس ما دابا وما دا صومالي دا يعني هالك كلي لو دوبك كبر لقى تعبان كرا يعني تعبان شو تبايل كل خبايل لا ينسى كن دروا ماردي لس كل شيء بهالك اللي مقرر أي ما هو الاحتلال دا صومالي اللي هو الاحتلال بلايا هو الاحتلال نوع كسبة تعمد مدوها تعمد عبادها تعمد صومالي هو أديه لو شو هذا السنة يوديل هذا اللي كيمد بكرة كعجل لكن شغل كي يفعش وسمينا يوكاد وين يعني نعم نعم مرقا كان انت سان كان لي هي نمن كان او ماشي فديو دتك ديجي سو كوما غاري واه وي انا و اسمه بدي يبقى قف بي ساعه يقف دي في فيا داير هيا حدا حمر بابي كنت ليا حمر بابي كنت ليا مدح او صوت دوبنيا كور ها رجع ما يجي اكو جيل هذا عيد اكو جيل هاي مرقا مرقا غير تشوف بالعربه مرقا وكا تاريخه في تاثير يو عمرو ولد كي سمر قرن الصومالي وكان وانا من ديك ابو الصومالي كان معاش ديك ابو الصومالي كان معاش هو من ما يعني تصالح لا تدور شو قال انا من هذا ابو دير من ما هذا اي ابو وانا كرادين اي ابي قاب دول دول وانا اقول رادين اي ابو عمر اي ابو عمر اللي هاي وانا ما قرنيت صح لكن من قال dadkay ku leenayaan magaalooyinka kala Soomaaliya kuwi hargeysa lagu leeyay iyo kuwi asaarad lagu leeyay iyo kuwi meesha liyaado ciragaba lagu leeyay iyo meesha liyaado lagu leeyay meesha liyaado lagu leeyay sabdeer meesha lagu leeyay waxba kama digoona waa kuwaas oo kulan naam laakiin waxyaalaha fi barada hadda gabaygeysu maanta waxa gabaad meesha ka daaday aaladda ka daaday dadka Soomaaliye demir koodi baan leeyahay demir koodi baan leeyahay Ilaahay subhanahu wa ta'ala ana u abuurtay shanay cadaabta oo u balan qaaday in bixin doono oo waxa ay bixin doono demir ku roomadu waa meesha ugu dambeysa ee ummad demir ka dhex ka dhimaato waa baba oo dad shalo kale aad ma hadii shoo kale aad aan noo meherada fadhina min horteen lagu dilo qofka bimeesho hortu arraya qofkii dib u soo ka dhigan yahay arida wax soo gashay neefka qabsan waxa gaas ku soo fiiray dil loo dilay qofka la dilay waa walaalka waa nin Soomaaliya jirta lagu dilay ma ogid wax loo dilay ma meesha ka qaban lahayd oo ku dhirin lahayd xaggaas baa marka demirki baa dhintay waxa demirki loo oran jiray oo ama islaamnimada ama Soomaali baa ka dhigtay ma garanayo sax marka dadka reeyo qoyo waxaan leeyahay aan kala qaadaynin arwaar kaan meesha masiirkiina ku socdo sodon sano fadhiisina iyo xoolina waa la cunay liigina iyo xoolina naba sodon sano la cunay waxna lagu qabtay sidii xildhibaan shaarka yiri oo kale uga calaajin ingiriisku dig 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 wariyo dadka hadda suudan warta dadka dadka hadii beenta loogu cilciliyo loogu cilciliyo loogu cilciliyo run bay moodaan kun bay u maleeyaan aan ugu dambeeyay ma garay dadka nimo kaano waa nimo bartay sida dadka beenta looga dhaadhiciyo oo been dadka loo jeeyo wareeriyo oo dadka loo dhigo almutahayira si looga dhigo dad mutahayira wareertan oo gurigooda saaxiib uga dambe wareeray meel ay u socdaan iyo meel ay ka socdaan min laakiin jiray ana waxa ku dareenay dadku de kooxda yarta kaliya ma ahaane waa far badan yahay oo dhulub u leeyahay waa weey xaqal u leeyahay waa weey aldoor u leeyahay waa weey jeesfadi u leeyahay oo u leeyahay dad aqoon yahay sababta ay sodon iyo saddex sano meel ay u socdaan iyo meel ay ka socdaan oo qofku fakar in juu jeebad is kala soo baxay beenim microphone soo istaagay u leeyahay sidaan samaynaya waxa waxna kama jiraan waa hadii la hadlo su'aal laga weydiiyo sidee ku samaynaysaa fakaraga jawaab ka dhaw sidaan sidaa ku samayn kara bayshe fakaraga jawaab ka dhaw sax waa uu saabinaya marka dadku waxaad moodaa in dad si been lagu akhriyay mutaxayirin laga dhigo iska jawaareer kan oo meel ka socdaan iyo furqof maxamed iyo saaxan kiraab adduun caalam geeli soo inoo helo dowladnimo iyo system iyo caafimaad sidaa doo waddan kana taa shaynaha dhaawaha waxa go'aaya waxa go'naayo waa Somaliland leftigeeda bil xiriir kale leh dadku waxay u sameeyeen dhaqaale u sameeyeen
هرمار بي وصميين وحوي وحكستو عقوب بالآذن وقهن يا وصميين اعتناف جيب الحق على كايس كان يقبع وصدهم صنو دل آن دولنا كتشرين وحنا كتشرين باعي كسل كلا غلصوا بالآذن صالة كل هذا مكان أكبر صنو كلمان دوكلا وصالة ينوبي لأجن يفرتي بي حسو خسو بحين حتى حسو خسو ميد ولي حتى نال قرصاص كلا وقد عياجون كلا مشي بي قصو بحين ما نوارتا ماشي مرايا بركا بركا واحد لا يعني أروحي إلي ودعي إلي ودعي واحد دنبي إلي يسير رعان هم دورانينا صح هذا دورتانا واحد نقول إنسان كيدي آهيد بقال يلا هاتين أنا كا قمان بيركا قرانا إيسا ألا إلهي بالول كل شيء يتري برا بلالول برا بلالول واحد نقول إنسان يلا اسكابا لسكابنا يا نغنيتان يلا نقول يا نغنى اللي يبانو صعبة أنا أنت أنا قلت عدي صومالي دولة كتشدو ومن ودايا أو صومالي لماذا تشعل وصار لماذا تشعل وصومالي حيثن لها بما أنت تلونا كم بانوسين لها وصومالي لماذا نحبو تطر لها الإسلام لماذا نحبو تطر لها لكن كمان بتشدو لكن بلابة إلهي وفجيو إنك أفكار صومالي بلقى قوصي ودي رجع هورا أبوالين دا رسول الله انتبع عد إلهي أهم حريص تالك أنا ولادتك يا ولها الله أيان دحي إيمان بلاهي إلي وليس من كمارك وشدا إليه يعني ما أنت الله أفري أفري لما أتنك أنا وابدك سيطبك يا حرم لارك أساوا عني إلى عدي ملاحتني مدى صوماليا وبيهي كمسري في سكة استبقوا صوبحة طايلين صومالي وميلين هاي وأنا أقول لك أنا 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 أقول لك سألوا كلاد من ينقصوا عن عالم بحيالها كده عيوه قلي أفغانستان مركي لغاية ثاني ليش تقول مركي مرايك مكبحي ودو قلي انت هاسو مليون العقا بالوها انت هاسو مليون الدين وميدو سواء يقول سوح كربيت كبغا واي سبحي بلا دوفير بالخوص عرار كودين حرب المقضين قوان كودين حرب المقضين لن او عرب ومالد وين ماشا بالحيل شو تقي شدو ووحا وكشي قاي حتى والله واحد يعني ما هنلاقو يعني عالم هذا أنت اللي تقولني أو أنا وتاريخ وينه إلا صحابتي يبي رجع أو دي أمير هذا هاي المسلمين هاي دين السورة مشري وبعد تاريخ عارو وينه لكن من ما أنت هدول كتير ما حتى مريك كم تجيب عدالة أمنية حش اللوني ذا شغل دمبين ذا بس كذا إلهي كتاب في شيء حديث الصنار رسول الله صلى الله عليه وسلم رسول عدالة وقفنا وقف جد الجد المين عاشق على والصومالي صومالي دولة واحد دولة ما هي صومالي سوية صومالي شرق عالمي صومالي ولا سوية ملك سوي كده واحد تسطور كان واحد كياتي وبعد كياتي يوتيوب خصوصا ما يعني يسمع العلم الرجال تسطور نما ولا نما بركوا رأينا كان سمع إذا تسطور بس ما يسمع بخلاص هو ما دام مسلمين أنا لكن المسلمون على شروطهم هو يراديب أين وحكوا يشيلوا وحنا نوح أين كل شيء معنا وواحد وشان معاك يعني صومالي وسكولة على قبيسة صومالي وقبيل بقبيل تخذ يشبيلات صومالي وقرات سكولة قادي ليش أيق اللي يشيسين لها ملك أيق اللي يشيسيو كبدا أجيك الدولة دي النواق إلي سميسان لقد أدعين لها وواحا لغا صوب العمي ماشي أي كل ما هو هيد ما لغا صوب العمي وواحا مرك قوان فيه ما يحان الشيخ مطاسان لا يعي والله يبايسان مقدشة أفرت هارغ منه ودا فيني كذا بالصومالي يعيش كلا كذا حتى هو يا سن تعيش عن فعيم ما عندي لا رجعت يرنا ما عندي لا والصومالي سوية بالما ده إذا عامل إذا وحجرت كذا سوية إلى دي بقول الله تعالى ليش وخصو قلت بينه دي بقول الله تعالى كذا خصو صح أنت أصلا ما عندي لا سند وما رب سلام ولا هذا ما سنتي هذه أمد الصومالية متى كانوا عندي لا يوم قال لي هاي دي ميرتو أجا يكنا ده نلوجز يدك غربا جو وحان فيليا اني كوا يا ركتين كوا يا ركتين كوا يا ركتين وافر منافق لو لو ريريو لو والي اه ان تظن وحان ولا يدك اني ابال كورو مرين دونا ما ركتي
عليكم السلام ورحمة. أبتيكم السلام عليكم وتشاهيرتي وحالنا كاسو وعيسى آدي آدى اللو في عيه نوكي أغاس كي أغاس إلحدة حمري ما آدي فمالي من نمالي إذا الضوانتي إن موسى بيخي ومرء كشر قارة دولة عصر الشيخ إيا باشا هوية إيا دارات كماشا تشوغة إيا ديك اليوم مرفلها ماشا تشوغة إيا كنت هاي ما قرأتك نعم اللقو حانو لا انا هاي حصر الشيخ حديقو من نمادي طوابع علي الربي تدك من نمادي صوامع علي الربي وكوها حمر يميه محاكولا وصوامع علي صوهاك عاي يمو صبحي معانتا واي مكو عيب انو حكا وطبعين وكتنا مجرطي ها سيدا كرانا عبتي ووفي على عرين كيمان التوبنا ضغط شقا غير بارقا قد عدو كوشي اكتشري عدوكو قبل كتشرر الا قاشامو إلا قبل كم دوله إلا دنات ويمادين حرارك وإلا شرين حقا عودن لوي آدين ونكا عبتياشا يرير عودن اللي خيئي يقب بورا يقر النقل يدلكي دولة ديا كبا وحاوية قال لن نلسو مالي لعليه قال مدرسة أهي أهي والله هو ترو تيابتا إذا نغطي أنكو دولة ديا كي صدح الشؤون مدشرع عابا نوقب النيك وقاكي مقالة لا دعوة تتكلا وشعب لا دعوة تمركي دبادة نوة لا دعوة وحا نقصه قارينا وحدود الدولة ديبانك نعم أنك الدولة ديبانك وي فضح إشاء نوقع ونك فضح لا إشاء تيك تسوى جوار ويدو آه هاي أنك رأي الله غرى الرؤية إلا إلا حد إلا وعد الله إيا فرد الله إيا آه هاي ميل خاطم الليل هاي نقول إسا ما قرطة نعم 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 كابت حالبو حالبو هلقا في مرايات هلقا في مرايات نيكا اوغاس الحلوة حاليا هاي دولة الصوماليا نيكا امني جيسا حاسوكتو صح ونيكا موسى تودان امدي وقويقا حاسوكي ما انتا وايلوغو ارينو حامر نقص فكاهلو هلقا واهي توا مقرب وديلو وديلو صح وقالت يا دي عاد بغو سلامة يا دي عاد بغو سلامة يا الدولة ديران كنار ركاولي وحبك وقبان هدو حيوان اللي فتشوغان وضيال كل الحرارة وكوحن الاندان مقرأي لكن بحور حق سبحين ما نال مقال مقرأة واقرت ما هي دولة الدولة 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 الدقان كيو تالا إلي دولة الدقان كيو تالا إلي نمكا سو قبطان و أي سو حيران او وهي اي جيستين لغا جرو هديك هديك خلاص واحد نقونيسا خاتمه ستيت بين نقونيسا هديك خله
هذي كلا كذا هواش على قرر نقول إياه يا أيوب ديك تيجي ميل سودان إلا ليه لا إلا إلا قرر إلا هتجمع إلا فضلا خاتم إستيب أنا نقول كذينا وكا نقول هوجو أنا وط هذي أدرت رأيي جزاك الله خيرت وكا تحسنا وحلينا إيو نمكي غير عود اللي وحيه كج إستيب وصدق عش الله قطين مركوا هلايا إنا عكشر سيد وده ورد قصاب بدن لي ويانا كهين بان صدرنا وحنا ونوجنا طال الباهض لي طول الوقت بكا لي نبض بخود باقي وطال دري وحنا ورد قال أي قانين وأخلي أي قانين متشو يا ده قال أي قانين ويه ويه هاي السلام عليكم. عليكم السلام. السلام عليكم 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 ان ورته وحا ويهيان ابتيو ان ورته هلكا وحا نقطه